کیا کی؟ اے جوان ادالی میں ٹکر کھادا کہ نہیں دے۔ اے بوٹیاں نے ہلو، اے مونڈھے تے۔ کتنی سال دے بعد ملدے پئے؟ 4، 5 سال۔ نہ بھائی، ڈھیر، نہ، نہ، نہ۔ 5 سال تو میں سعودی لا آیا۔ 5 سال سعودی لائے؟ 5، 5.5 سال۔ اچھا، چھوڑو، ہݨ 8 سال تقریباً، 8 سال۔ 8 سال دے بعد ملدا پئے صابر بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق، سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ اڄ اساں اپݨے ٻہوں پیارے دوست ملک احمد وسیم دی شادی تے ویندے ملک احمد وسیم بھابے صاحب دی شادی ہے تے اساں ڄلدے پئے ہیں وستی بھابا۔ ڄلدے پئے اپݨے پیارے دوست احمد وسیم بھائی دی شادی اٹینڈ کریندے ہیں تے اوندے بعد اڳوں پھاٹک ہے، اساں ایندے ویلے موجود ہیسے ماݨا امدانی تے اڳوں ریلوے پھاٹک تے کجھ دوست کھڑن، انہاں کوں ملدے ہیں اور اوندے بعد ٻئے وی دوست اڳوں کھڑن تے ملویندے ہیں دوست دے نال وی تے ڄلدے ہیں، شادی اٹینڈ کریندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ رانا صاحب کیویں؟ جی ہاں، سئیں پسند ہوسی۔ ڄلوں؟ ڄلو، ڄلو، ڄلو۔ آؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یہ یوٹیوبر جو رہن تا، یہ ساڑی ودن۔ دوستو، یہ ساݙے ٻہوں پیارے دوست ہن، جگری، جگر ہن ساݙے، جگری یار ہن۔ تے ساݙے ٻہوں پراݨے، پراݨے کلاس فیلو ہن، محمد عدنان امبرین صاحب، یہ ساݙے بزرگ وی ہن۔ ڄلوں، عدنان بھائی۔ ڄلدے پئے احمد وسیم بھائی دی شادی تے، ہک دوست اڳوں کھڑے، انہیں کوں ملدے ہیں۔ ساری زندگی دی خیر، نہیں دیکھا۔ کھڑ، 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 کھڑ۔ اساں جیویں تہاکوں ݙسیا سے دوستو، اساں اپݨے ٻہوں پیارے دوست وقاص لودھی صاحب کوں، وقاص لودھی صاحب کوں پک کر کے تے ساݙی انتظار۔ اللہ پاک نے سلامت رکھے۔ کیا حال ہے؟ اے 10 منٹ دا کے۔ تھوڑی لیٹ تھی ڳئی، تھوڑی لیٹ تھی ڳئی، ٹھیک ہے نا؟ تے بھائی جان ہوݨی ساݙی انتظار نے محبت ہیں تے اللہ پاک نے سلامت رکھے۔ اساں اتنے نے پہنچ ڳئے ہیں پمپ تے۔ نمبر ٹائم نال دا رکھی با، ٹائم نال دا جاوے۔ ذوق دا میں بار بار ہوٹ پیا نہیں ملیا۔ عکاسی میں کر۔ خیر ہو۔ نواز شریف کول چلو۔ اے سی ساݙا ٻہوں پیارا کلاس فیلو ہے۔ سعودی کوں میں چھوڑا۔ اللہ دا واسطہ ہے، کہیں کوں سال۔ کتنی سال دے بعد ملدے پئے؟ 4، 5 سال۔ نہ بھائی، ڈھیر، نہ، نہ، نہ۔ 5 سال تو میں سعودی لا آیا۔ 5 سال سعودی لائے؟ 5، 5.5 سال۔ اچھا، چھوڑو، ہݨ 8 سال تقریباً، 8 سال۔ 8 سال دے بعد ملدا پئے صابر بھائی۔ صابر کی؟ ساݙے حال تک ݙیکھو، لوگ ݙیکھا تو۔ ایسے بزرگ بݨ ڳئے، اے ݙیکھو۔ اے ساݙا سب کنے وݙا پوری کلاس وچ بزرگ ہی جوان ہوئے۔ ݙیکھ۔ کیویں وقاص؟ برباد کرے۔ صابر خیر ہو۔ ٹھیک ہے، جلدی پئے شادی تے ملتے ہیں۔ آندے پیو۔ گوشت چاہیے۔ اچھا، ہم جاؤ۔ ٹھیک ہے، تو یوٹیوبر ہی ہیں، سارا کجھ ہی۔ تے جی۔ روٹی دے ویلے ویڈیو بݨی، تیرا موبائل۔ روٹی دے ویلے نہ بݨے سا۔ روٹی دے ویلے نہ بݨے سا میں۔ ٹھیک ہے، اوکے کر۔ اوکے۔ اے سی اساں شادی والے گھر دے نال بالکل آ ڳئے سے۔ کیویں نوید؟ جی ہاں، صحیح پہنچ ڳئے ہیں۔ بالکل گھر دے نزدیک پہنچ ڳئے ہیں، جتھاں یعنی شادی ہے۔ اے ݙیکھو، فل دیہات ہے، خوبصورت ماحول ہے، ٻئی ڳالھ کائنی، لوگ کھادی تے ولے ویندن شادی۔ شادی کھادی تے ولے ویندن جان۔ صمد۔ صمد۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ چلو، چلو، چلو۔ جی بھائی جان، کیا کیویں؟ اے تساں مکائے وے؟ جی الحمدللہ۔ ولا وی ٻیٹھے دا کھاوݨ کیتے۔ ہاں؟ ولا وی کھاوݨ کیتے۔ یار، اے نہیں ہوندا یار۔ کیا کیویں؟ ایویں کرو۔ اے جوان ادالے میں ٹکر کھادا کہ نہیں دے دے۔ بوٹیاں دے ہلو، اے مونڈھے تے۔ قیوم، کیویں حال ہے؟ ٹھیک ہے۔ قیوم کنوں؟ امین پر تے منہ کیوں کیتی بری؟ اے لے یکی بھاجی مکا تے۔ عمران کنوں۔ کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ پمپ چنڳے ویندے پن؟ ماشاءاللہ، تیری زندگی بہترین۔ ٹھیک تو الحمدللہ شادی بھگتا کے جیسے سارے دوست کلاس فیلو یکے ملدے پن۔ رانا صاحب۔ ہک دوست اے ملدے پئے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ہݨ گھندے اجازت، اللہ حافظ۔